چند سالی است که گیلان میان دینیم امی کشاورزان خوشانه به جاران چورا کنید. اشانه که باورسیم چرا کشاورزی بنایید کنار، در جواب گید واردات بیرویه خارجی برنج امی کمره بشکنه. هزینه تولید خیلی بیشتره تا فروش. قیمت 1 کیلو خیار بیشتره تا امی زحمت بکشه برنج. اما نتونیم امی خرج فرسانیم. کی دوست داره خوب پیر زمین چورا کنه؟ امسال ده هیچ کس مناسبه هم نکره. صرف نکنه اشانه. ان جمله‌ای ایتا زحمت کشاورز بود که بیشتر وستی. گیلان ها زمینان امره گیلانه. ها برنج کاری امره. چطور به کی هست کشاورز ها بیابی امره، گرانی امره، دست و پنجه نرم کنه. هر طور به خود زمینان کره. اما بازم فروش موقع کیبه هیچ کس انا دیل نسوجانه. چطور تنیم کشاورز بگیم تی زمینان چاره نکن یا نفروش وقتی دینیم ده چاره ای نره، وقتی هیچ حمایتی نیبه، وقتی تنها با من استه. شمی نظر چیسه؟ کشاورز چطور باید خو حق فگیره؟